اسلام عليڪم ناظرين، ڌرتي ٽي وي نيوز ۾ ڀليڪار، آئون آهيان باربي ٿهيم، سڀ کان پهرين شامل ڪنداسين هيڊلائنز. وڏي وزير مراد علي شاهه جي صدارت هيٺ سنڌ ڪابينا جو اجلاس جاري، ذريعن موجب لاڙڪاڻي جي ڀرپاسن وارن علائقن کي لاڙڪاڻو ميونسپل ڪارپوريشن جي حدن ۾ شامل ڪرڻ ۽ سنڌ جي ميڊيڪل ڪاليجز ۾ داخلائن بابت پاليسي جي منظوري ڏني ويندي، پراپرٽي ٽيڪس ايڪسائيز کاتي کان واپس وٺي بلديات کاتي جي لوڪل ڪائونسلز کي ڏيڻ تي غور ويچار، Thar coal energy board, Sindh revenue board جي قانونن ۾ ترميم جو معاملو ايجنڊا ۾ شامل. اسپيشل ايجوڪيشن پاليسي جي منظوري پڻ ايجنڊا جو حصو. روٽيشن پاليسي تحت ٻن صوبن مان آيل چئن ڊي I Gs کي اڄ وڏي وزير طلب ڪري ورتو. چارئي آفيسر ڪريم خان، زبير برشت، خرم علي ۽ شهزاد اڪبر وڏي وزير سان ملاقات ڪندا. وڏي وزير سان ملاقات بعد چئني آفيسرن جي مقرري جو آرڊر جاري ٿيڻ جو امڪان. ڪراچي ۾ دهشتگردن هٿان قتل ٿيل سنڌ بار ڪائونسل جي سيڪريٽري عرفان علي مهجي ڳڙهي ياسين ڀرسان ڳوٺ کائي ۾ جنازه نماز ادا، شڪارپور جي سيشن جج سميت سياسي سماجي ۽ مذهبي پارٽين جي اڳواڻن سوڌو سوين ماڻهو شريڪ، قاتلن جي گرفتاري لاء وڪيل برادري جي اڳواڻي ۾ انڊس هاء وي تي لاش رکي احتجاجي مظاهرو، ان کان پوء عرفان جو مڙهه اباڻي قبرستان پير نهال شاهه ۾ مٽي ماء حوالي ڪيو ويو. سنڌ هاء ڪورٽ ڪراچي بينچ ۾ عدالتي ڪاررواين جو بائيڪاٽ، وڪيل ڪيسن جي پيروي لاء پيش نه ٿيا، ڪراچي بار جي سٽي ڪورٽ پاران پريس ڪلب تائين احتجاجي ريلي ڪڍڻ جو اعلان. پاڪستان ۾ ڪرونا وگهي وڌيڪ 8 مريض فوت، اين سي او سي پاران 377 نون ڪيسن جي تصديق، هاڪاري ڪيسن جي شرح 0.85% رهي، فوتين جو مجموعي انگ 28,745 ٿي ويو، 904 مريضن جي حالت ڳڻتي جوڳي. ڪرونا جي نئين قسم تيزي سان پکڙجڻ لڳي، آمريڪا ۾ پهريون ڪيس رپورٽ، متاثر شخص جو تعلق ڪيليفورنيا سان آهي، 22 نومبر تي ڏکڻ آفريڪا کان واپس آيو هو، اوميڪرون سعودي عرب به پهچي ويو، ڏکڻ ڪوريا، نائجيريا ۽ برازيل ۾ پڻ ڪيس رپورٽ. عالمي امن لاء پاڪ فوج جو وڌيڪ هڪ جوان قربان، I S P R موجب يو اين مشن ۾ خدمتن انجام ڏيندي حوالدار محمد شفيق شهيد، ميان چنو ۾ جنازه نماز ادا، فوجي اعزاز سان مٽي ماء حوالي. وزيراعظم Imran Khan P T I جي ڪور ڪميٽي جو اجلاس اڄ طلب ڪري ورتو. اجلاس ۾ ٽن صوبن جا گورنر ۽ وڏا وزير به شريڪ ٿيندا. وفاقي وزير فواد چوڌري موجب اجلاس ۾ مختلف معاملن تي پارٽي اڳواڻن کي اعتماد ۾ ورتو ويندو. پي ٽي آء شوڪت ترين کي سينيٽ ٽڪيٽ جاري ڪري ڇڏي، ناڻي واري وزارت بابت وزيراعظم جو صلاحڪار ڪي پي مان سينيٽ جي خالي ٿيل سيٽ تي چونڊ وڙهندو، شوڪت ترين اڄ نامزدگي ڪاغذ جمع ڪرائيندو. ميهڙ ڀرسان ڦر جي ڪوشش دوران مزاحمت تي فائرنگ ۾ هڪ ڄڻو قتل، سندس ڀاء زخمي. ڳوٺ جتوئي لنڪ روڊ تي هٿياربندن موٽر سائيڪل ڦر ڪرڻ جي ڪوشش دوران مزاحمت تي هٿياربندن فائرنگ ڪري ڏني، عباس چانڊيو مارجي ويو، سندس ڀاء خالد زخمي، اسپتال منتقل. مبارڪپور ڀرسان گهرو اڻبڻت تان پٽ هٿان ماء قتل، ڳوٺ حرمت ڪيهر ۾ جوابدار ڪامل کي پسٽل جا فائر ڪري پنهنجي ماء سڀل خاتون کي قتل ڪرڻ بعد فرار ٿي ويو، پوليس موجب واقعو گهرو اڻبڻت تان پيش آيو آهي. سرحد ڀرسان ڳوٺ پانڌي فقير منگي واسي سانوڻ ميمڻ پراسرار نموني گم، وارثن کي اغوا جو شڪ، گمشدگي رپورٽ داخل. منهنجي جانان، سنڌ منهنجو ايمان آ. ٽوپي اجرڪ پايو، اهو منهنجو اعلان آ. سنڌ کي سلام، سنڌ کي سلام، سنڌ کي سلام، سنڌ کي سلام. ۽ 5 ڊسمبر تي رٿيل اخيل پرايو سنڌ سواري ثقافتي ڏهاڙو جون تياريون زور شور سان جاري، مختلف شهرن ۾ تقريبون، تعليمي ثقافتي ٽيبلوز پيش، سنڌي گيتن تي جهمريون، حيدرآباد ۾ نارين، فنڪارن ۽ نوجوانن جي ثقافتي ريلي. ناظرين هن لاء سوال ڏٺو تفصيلي خبرون مختصر بريڪ کان پوء.